إنه وناكسن أو حكرسنايا أو حقرسنايا أو بلود لهاي أو قبيلة قون بحكنا ما نحاولون هكذا بعد ذلك سبارة صل عليه ولي بدأ وحي كل دقة حمدي دين حمدي قبل دقاون تيس قاوسي عورضة موقتة وحميش عند حيا لا وحق في إسلامي ووقت بدنا كله مكريمة وهلك قرأ توه استبوق ما هو فيسبوك وي فيسبوك أنا ما أنت ما العلم لقى كرسلنا معها وحيا لدي حديث وحسن يحقد قالوا دي إن ريم حمود هيبة نصيب كوه هالشيء إنه سعيد سال حركة وغفره بني بوغنا والله وحوين بايدين سوكر لي إن بضم بانا أيا نسو تشوغي مهردان حاليا كتشرا يو لكن دي تنوا كدو انت هايو نيك السؤال كان فردي أو قران يا سوتي كدو انت هاي هرقي سنو النصيب بضم تهايو دي معلين سعيد سالح مدو كدور في هالكن سعي مرودو أنا هالكن يوقف فران مهرات عن مهرات أولي بالله مدهين هرجيس الشرف بيوتهاي وحوين أو سكرين ويتهاي أنت فكر إيسا أنا قران إيسا المعلم كين وهالكن كردك تكرس وفريسنا يو إنه مقاحف رأي ما هو يسوي دواك الشجوع ملها لكن إنه هالكن فريسنا يو أيه وحوينة كوا إني وح كرر صدان ربع كوا بنجية ذا بني آدم وكل حيالهم مسك حضاء إني وينيستان ويقون كشبان ويعرفني ما كشبان وعلم كشبان ويحك كشبان ربع أي كفر حياة وحاكلوا يدنا عن دنيا حصو مغاحيها مركع إنه فردينه ودون كوحنا هاي magaalooyin ka aanay ku badnayn meelaha dadka ka dhaxeeya ama Pakistan meel umad wada leedahay oo qofku intuu gurigiisa ka soo qaato sharaabka ama buuga intuu fariisto oo wax ku akhristo qofku markuu doonayo guri markuu soo baxo wax ku qasbay inuu maqaahi fariisto maqaahida markuu fariisana oo lacag bixiyo weey koob shaah markuu cabayo dabatan wuxuu ka tagaa maqaahida isagoo dhaqaalina ka baxay waxna aanay u kordhin buu ka kaa maqaahida وهل كقرا تو هيستا بوغ ما هي وفيسبوك وي فيسبوك غنا ما انت ما العلم لغا كررسدنا ما ها وحيا لا دخليس هو حسد اي حقد اي حمان اي حجيمين وباطاله وح كلو يا لا ما جيرات ولي بدا وخي كلي دقه حمدي دين حمدي قبل دقاون تيس قاوسي عورده موقته وح ميشا دخيا لا وح قف اسلامي ووقت بدن كلو مكريمه waxna ka raaci maayaano waxa ka raaciyuna duu xanuunsaday oo midad garanayso hebel uu inta ku caayay aad dabeytana markad bari wadada iska soo baxay taa kii facebook iga caay jirin karta qabay ama midad jacayd caayde ama midad iskureertiin dheer aan nimada lagu qaatay caayay dhalinayde ummad dibay ma koys wada nacdo message waxay galeysa iyadoo facebook isku wada nacday ismana taqaano waa isku wada taqaana waxa lagu oranayaa kaas weeb maandho banni salaamayo facebook waa lagu dheeraanayaa sheekoy mudan buu leeyahay dabaatana ninkaas waa nin aad igu talax tagi jiray laakiin nasiib darada ku dhacay waxa weeye wixiisana ma akhriyo wajigiisana ma aqaano dabaatana waa salaamay si fiican oo wanaagsan baan u salaamay nin ila socda markaa garanaya ninkan moogtahay dadan aan iska soconay oo u dhinkaas aad si baad garanaysay saa ku dhimaa garabay si waa ninkii hebel leedahay ay ka wax ka qorqoraa baqasa ku wallahi in ninkaasi wax loo sheegu baahayo daayaan dare ka weyn ma jirtaa ku dhahay haduu ninkii intaasoo tacaba geliyeen wax qoro oo wax dhaliilo oo wax haayo oo dabatana nasiib darro haysta tahay inaan dadkiiba ka aqoonba macnaheedu waxa weeye inta waqtigayga kama luminba weey marka horta facebook ay wax inoo bedelaan waa muhiim weey hadday inaan dowlad adag helayn oo gabigii sabax xidhaa inay wax inoo bedelaan baa muhiima marka inay inoo bedelayso inaynu helayno meherad buniyo buuga oo markaa timaado intaad koobkaaga buni cabayso aad buugna akhrisanayso wax yar maaha degmadan iyo dadka ku noolna wax weyn baa soo kordhay meheradan haddii cimrinaan weydana ummadaha adduunku beri dhow way kala tagayaan oo qabiilkan iyo garabeeshankan iyo qof walba inta halkaa ugu jirto unbuu ummadda ama adduunku kula tartamayaa ama dalkan dhexdiisaba tartan ku gelaya marka qofku inuu koobunana cabo waxna kororsado isagoo wax kororsado halkan ka tago bay meheradani dabada ku haysa marka buniyo buug in halkan laga furaa waa wax weyn in سعيد صالح معلم كي أمضى الصومالي إنه وهالكم فرديانا
أنا واحد كله وين وين هدي مركع عمري مويده أول إمام وايو أو أنا ويا لفتي ومركع عند صور وحنا سومر وينو وحين غانا يسوي حوينو إنه يمي أو إنه جحر مايا مركع إنه ما يهو ورتع عمري ده ده يرضوا حل ربع خد الدون يعني ترتن الدون هن قالنا ولد ده يوه هذا يو أرنيو ولي وين تو أخريو وباهي يا هيدات كم ترتن كله جليا فيسبوك يو قلق قلق يو حاولي بلي تلاقي معلومة دو دو حسوا إسكسوا دمانيا مركا نورو ببل مركا بونك عبي سو بيجينا تسي آخر دا عدي دن كوتا هاي مستقبل كاغنا ويو ان اكسنت هاي ومدا نسو دان عدي ندوي كان غوني سايو بو قو وساحيب كساحيب قو ان اكسن عيد كلا حمان مايو عيد كلا عاي مايو كو آخري سيچين مايو نو اي نو عبو قد أخري ساعد قاد دوران ايا كادو أركي سينانو دين تا دي يدق كاغو حيلي مركو ربا أخري بميزيد مركا هل كرينا تيمادو أوضو حخريدو فايده وين ما كنت تعمل فايده كلا كنت تعمل قاع بني يبوك يسعد صالح هاك نوفر ديو استحقل كينا يسبو قشدينا يسو إماتين كينا هاك كان وين نغطى بربرا كيسان أو بركولانا أو دان يرادة تشمورية دي سمالا نكو هرقي سوا يسوي ما دان أو كي قبل لده كي منو هاك بونك وصو دونتو بوك نوصو دونتو صاحيب نكسا ما يستوع صوب وهاي هاك الوحي يسو كينيسا انت وحوضا آخر دي يسو كينيسا انت هنا وحكرور ستو دونيسي يسو كينيسا انت وناكسن بيسو كينيسا انت دود دو ديارك دود وناكسن او عقل كل سنه علم كل سنه انت جليسا ايا يسو ايمانيسا انو حمانيسا ايمان مايسو انو حايسا انا ايمان مايسو ان فيسبوك مشغول سنه ايمان مايسو وحا ايمانيسا قف دون يبون اما شاه صومالي عنتو في عن او لا الهالي سيدي هكا ما نوغ شيغي بوغنا او كو يلودو حقسانيس هدي بوغات كداشنا ولال اي اسكو هيبتيين او هوبيغا الله يرحمه كلا له هو أخريا أيام سقوط من إنسان أو أنت بوجو أخريا تكشك إنسان إنسان أو بحنا لا بوج ريبوت كامور بحنا ريبوت كبوجو أخري كوجو سو كوبي كريا تمان دقيقة نحر كبوجا كتيرة أظن أم قارن دخلنا نحر كيدا سو كوبي سلو وداعسا مرة نوع عني نوبة تانوية دت كويني ملاي ومدن دل دل بدل كيس إيو ودوي ولا دي سكرا سكولا ولا دي سكرا دارو غروح بدو ولا دي سكرا لكن دتك كهر يا دل دتك دل كين لا دسون دتك كين لا دسان كورس أروح عن قبعات كين إني تاي ماشين كل اسميني ماشين وحقو آخر سنة إني ماشي دتك وانا أحسن يسكوه ليين واي دتك وانا أحسن وخلو حد حفر السنة يعون قلهم برو ما يسا وقبيل يو قلوا يسكوه يسطا قلوا عشر كود وفيسبوك عارو دافين قلوا عد كلا سعران أون لكن هذا ما قد تمادو فرشو رقم حي منا يا قفتون ينو بنا عبو معلم كيو هنا ومت سمعنا إن الله يرب كل ما هذا وقت هو هلا كرسي سلا فريستو بوج هدول بعضنا أنا أحسن يروح كروح سنة هدول صدق لا بعنا هنا وحيمنا يا قفك كرام متكع ودو ما أنت بوج كده عليه هاي أنتو بوك عب يا شكل سنة سانو وحسن أف سنة سان ما يو نقول سودون يا مهردا شرف بي تهينا تاريخ ده فريتان كوسن تنانا يو إلهي وحن كبر يا هنا عمرنا تو ودتك يسقي مادن ay noqoto barbaruk barakeysan oo barkulana oo dhalinyarada jamhuuriyadda Soomaaliya isugu timaado isku jiclaato isku barato markay weynaatana branch kale magaalada ka furata markay sii weynaatana branch kale ka sii furata gobolada kale ee dalka marka dhalinyarada waxaan ugu baaqayaa rag aan u baaqayo ee wanaagsan inta akhriska jicil baan u baaqayaa inta inay wax kororsado doonaysan u baaqayaa inta ummadu inay islaax gashartaan u baaqayaa inta qabiilkii qoladeen laga baxaa doonaysan u baaqayaa inta soo dhameeyay halkan isugu timaado halkan isku barato wax ku wada akhrisato shaah ku wada cabto ku saaxiibto ayaan idin ku codsanaya halkan baa inoo balana aniga laftigeyga waad iskoogtiino waa lay dayaa baa lay dayaa marka wiigii hadaad meelaha iga weydo wiigii ugu yaraan mar ama laba halkan waad igeeli saameyn kuma soo roohay insha Allah ta'ala waad igeeli xaqiiq waad igeeli marka adeecna halkan aan kula kulmo ragaan ka hadlayo ana misinahay in dalkan bedeli doona hablahaasi dadka sidaa u fikiraya ee wax akhrisanaya ee wax kala kororsanaya ee doodaha caafimaadka qaba galaya ee qabiilka in laga baxa doonaya ee dalkan iyo magaaladan jicil baa dalkana dhisi karayo bedeli doona in dadkaas halan ku kulmaan oo noocyada dadka ay u baahan adduunyadooda aragteen adduunyada waxa jira sidii tal xuq garanaya waxa jira maqaaxiyo dad gaar ah oo kaliya ay macmiil u yihiin looma ogola cid kale inay timaado bunna kama cabbi kartid شاك معون كرتيد وحلا فري 1950 أما 47 أما 48 ده كلاب قارا باي سوي ما ده كوكل ما ماشي ده كاسي لا ده هاي ده كون أكسن بلا ده هاي ده كوح كرسنا يا بلا ده هاي ده كأمضيني مديان لبا أي لا ده هاي ده كنقر كوينين يا لا ده هاي ده كإن
مسكحيا دك اللي يسدونية أي هكذا إلا هذا هاي أنت هاي سقط ما ضو رجو ما أنت هاوي بيا هبلها أنا هاد الجار هبلها أنا وين هالكي مادن وين بوج أخرستان ويو إن كيو ناكسن أبا إيمان يا إن هو ناكسن أو حكرسنا يا أو حكرسنا يا أو بلود الله هاي أو قبيلة قون بحكر إيمان يا هبلون هالكي مادن زي سيمار صل عليه سوى ناكسن وشرف له مركع إنتنا ده عدي ألف كذي أما إنه كبا وكه لبده الله مو حوض آخره أقوم هذا له وشام عتك وضب بحينا كل ما ويه هكذا سوي ما داوي إلهي إنك يو حن إلهي كبر يا ملكي لها ما يرد عليه إن إلهي وبركة يو وأني الخير بدن قبا الدقمة محمود هيبون الله السي وأني الخير بدن قبر رنتي دعيسن إنه سعيد سالح يمرودي سالح كسر دوينا السنة وناجو تهاي شرفه تهاي اسمه هاي شرفه تهاي بركه تهاي غير قيمة له معلن ومضن كو قيمة له معلن قف كستا اسكدر رئيس مال لاني سومالي جيس كافك كيمة دا هدو سعيد معلن كدديو هلكان يقول تجا هلكان بود دا هلكان سحدا على جي أبا إنه أنتو سبحي ما دا قلبتي كتجا على جي أبا وحاسورة حبيسنا لكرين ينو كريستا على جي أبا يسقو ولو حلاني شار له معلن شار له بركة وضمة صنطهاي لا كبر كيو دو واحد سودو يسنوين أيام سودو يسي سلق أول دكتي وعند شيء يا أنت هاي إن كبرنا الله قبته إن شاء الله هذاي مهردو ينوسي ولا تدوش على دوسي هجاء جسو هذا هو سل عليه ده اللي يلدي إن قلدي إن ريم حمود هيبان نصيب كوه هالشيء إنه سعيد سال حكى وغفره بني بوجنا والله وحوين بايدين سكرني وحوين بايدين سكرني هذا قرن إنسان هذي ده قرن إنه ويل كدين وركا هالكني مهردني وام مهرد سمد عليه قيمه عليه قايه عليه قف قيمه لنا ودح شوقه هالكنا اللي سوي ما دوت كقيمة على هالكنا خو كل ما إلى إنه واحد كبر يا دل كنا أنا مركز هلا يا حق دم بدل ك يا دت كان سكحرة وردل كدد وأنا أقسم بو بعين هاي دت كوينو بدل مان أنتي نال كافر دي أنا وروبا فاملي بالله ده هاي صاحب بالله ده هاي أوري بالقبطة أموت جرسم دونتا أوبط بطل دونتا هلا جش شقيو دت كي وأنا أقسم الدل كان دي سلها إن لسمعيو دت كان نورو فرينت عدة جارسين كريسو جارسي إن شاء الله تعالى دم بيجينا أنا الله دافو نبض الله ينو أتكيو مدحنا الله ينو ونأتشيو كوة شوقة قالوا ونأكسن الله ينو بردقو كوة شوقة كدن بينا إلهي كوة شوقة قار كوة نأكسن الله كيالو كوة كسي دمين قار كلو كسي ونأكسن إلا مركز دنبا ينو هلو مدح ونأكسن وصيري أسحابتي نيسو بني أيو فكري سيو فكري ودلقا يدنت أمد سور ريسين ودنه ود حق دنبردقا ويقو دلاوان غونا ودنت أمد حق ورسو مرسان تنك سارة مدح سارة انت اسال نوجد عيني والسلام عليكم ورحمة الله وبركاته. ما شاء الله سودو هذا لجانكات شركة تلسوم محمل وحي الكود دياريسي اذيق انترنتك اي فايبر اوبتيكا كاسو حواريه سوكالا قوالا هين وقوشي وإشا بلك تيدا انتو سوقود لنايو هذا البقم هاقر اللي ايكو استعمال سوشيال ميديا كنا داوا وراركا عيارها ايو اونلين جيميسكا هادبا محمل سوقشو قرقاقا حفيسكاقا ايو قوبتا هذا الشقو فضلا نقل السوحيدي نمبر كقابن 121